سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرم لومون كموترو زتفرالي سبورتا حبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم نايكن في تتصاوتاي كلب ليفربول ترينت ألكساندر أرنولد زبلت تتصاوتاي بريمير ليج ورح تحساس كوينو تروح لهم زبلوت نايمان تخلخلاي أبزات تتصاوت ورحي حانت شوتون سلسن شوتو زخوناك وعساسون مبركاتو يذكر بزد ما أرنولد نزفل ماجزيو نزور حوزو هاب سلمات كعوتلو بقعي زلم أرنولد دحرنيا سلمات معواتو بطعمي زحبنا قطعمي أبزاز حلفت ورحي كم غانتا بولوس من قصقاس أرئينا كبل تزاريبهم ليفربول أو رح تحساس نكلبات إيفرتون برماوز واتفورد كومون ليستر سيتي كترت عن نكلم أنصار أب كلايتر تركب ليستر سيتي أبز كايرة تصوتا أرنولد حانت شوتو بمزقاب كلته بمهنداسن أبتي كلبو بقفيح 4 بارو زساعرة اللتصوتا عزوز ترى كم تتصوته نايت مالي تذكريهم نور حتى حساس زبلت جول دما تتصاوتاي توتنهام سوني كعوتلا كيلو لهم كفرق ميدا كوب كيبو بزمزقبا برئس شوتهم بزي كازي علامي كلب ليفربول جيرغان كلوب نبولوس علامي بريمير ليج ورح تحساس تعويت لهم زي جرمناوي علامي ورحي تحساس نزقت أمن حموش كلبات بمرتاعي ناي 100 ميتات عوت محزو يفلت بزي كازي جرمناوي علامي أب عمته كلتشان 19 كاب سلالو تشعت نايبولوس علامي شلمات 4 شعب بمعواتون أب بريمير ليج عبلالنتو أمسكريوم بزدما مس علامي كلب مان سيتي بيب غوارديولا أب كلتشان 17 تتحيزو زنبرة كبروسن تما عراريو يركب سبانيويت كلب برشلونة نتي بسنك ترغاغام مهرمتي ببزحي كاب صوتا بمبكار كم تزحسبتو ادمعي كخونه لازيك على فرنساوي عثمان ديمبله 100 مليون يورو تخفلا كلب انترخيبا كتشطو دليت كم زلوا كابتا كلب لومي زسولو خزينا غليصم الزينا زدما ان كلب ليفربول زحقوس كم زخون يغمت علامي كلب ليفربول جورغان كلوب ادنا غنايزي بكلت اغرو ما عرنا متصوات دنك خلزلو ودي 22 عامت فرنساو مخانو يفلتم بزي كازي كلب بي اس جون نزمنسي نام مسارع كتصمبرو دليت علوا كم زفلت ديمبله ابليكيشن 17 كاب جرمنايت كلب دورتموند نا بارسا ب 105 مليون يورو كم تسغاغره اب مسرح مسغاغارو بسغبر وعل دما بارسا نزود 22 عامت منسي 142 مليون يورو كم زفسستلون ذكر كوينو بسنكي ترغاغام مهرمت جن كاب بزح صوتات كبكور تجديديوم أكفافالي عرموش كلب بايرن مونيخ ليون غورسيكا أبزر 16 ودر الشامبيونز ليج نتشيلسي أوديهم كم زحلفو برئسة تأماننت قليصم زن كلتا كلبات أب 25 لكاتيت كلتا 20 أب ستانفورد بريدج قداما إجري نايمل سقطم دما 10 مقابيت أب ستاديوم أليانز أرينا ككايدا مخانن تحبيرهم غورسيكا أم مجلسيو كاب نايز حلف عمد سوق عزناو لعليو كنقوعزينا ندلي كبل نبرب حبريتا goal.com قليصم كتسيلو دما بزعبا عجا مس سمعكو أزيت حوقيسم تشيلسي بلوصات مقاتمتيوم جن نحنا كنحلفينا كبل برئسة أمانة تساريب لهم كم زفلت لهم عمد بايرن مونيخ أب زكايرتو ناي شامبيونز ليج صوتا سعرت كي مزقبت بناي 100 ميتاوت عوض نابزر 16 محلفة أيرسعن بزي كازي إذا كلب 24 شطوطات أب 6 صوتات مزقبة سنداتا ينتصرم برشلونة نتي بأرسنال أب علامة أتيزلو تخلخلاي دايوت أوبا ميكانو أب زور حتري كتفرمو دليا خمزلا تتصبصيبهم أرسنال أب زمت سامنت ناي زورحي نقدامي تيغانتا أزخونا كال ناي مأكل تخلخلاي كتفرم كدلي مخوانا متشم نتصوريهم أب زحلف عامتات اتزعبيت ساقامات غانرس كوين زسانحه أب مأكل ناي مكل خالها وافيوم نمتسا ويليام ساليبا أب زمت سكرمتي نخلو تساقامات إذا كلب كم زي فتحيو زتنتن ويليام ساليبا بملك علقة مسناي ليغ وان كلب سينت إيتين متصوات زركب تخلخلاي أرسنال يوم دافيد لويسن سوكراتيسن كلتيوم أبز خفه ناي متصوات غزيهم تركبهم روب هولدين كالوم شامبرسن دما كلتيوم زحلف عمد كبيد موغراتيو قد إموهم زلهم نانا زحلف كرمتي زنبره مسكوت مسجار مسن ملس غانرس نتخلخلاي إربي لبجيك دايوت أوبا ميكانو لعل متأن هبايا تهادون يرازبل بزحورة يسمعني ريوم وعل نايز ودي 21 عامد فرنساوي أب كرمتي كلتشن 21 زبك مس مخانو نسو مزاناي بوندسليغا كلبو حدش وعل كختم زدلي مخانو غلغل رئيتو علم نالبات كن حجي غانتو كتشطو كمتخل يغلص أب زلولو برشلونة نابنو كام نمقعزو مس أرسنال أو ودر آتيا مهلا صبصابات اسبانيا يردوم برشلونة نايت تصغم مغداتو دو زيبل سامويل امتيتي متكاتا زخونا تصاوتاي حسو ياتبل زلام
ማንቸስተር ዩናይትድ ንብሩኖ ፈርናንዴዝ ናብ ኦልድ ትራፎርድ ንምምጽኡ ፈላሚ ምንቅስቃስ ጀሚራ ምህላዋ ተሓቢሮም እዛ ብቀያሕቲ ዲያብሎሳት እትልለጋንታ ዝሓለፈ ክረምቲ ኣብ ጎኒ ቶተንሃምን ሪያል ማድሪድን ብምዃን ኣብ መስርሕ ምፍራም እዚ ኮኸብ ተጻዋታይ ስፖርቲንግ ሊዝበን ፈሺላ ምንባራ ዝፍለጥ እዩ ኮይኑ ግን ሕጂ ዳግም ምይጥ ከፊታ ምህላዋ ተገሊጹሎም ናይ ፖርቱጋል ጋዜጣ ኦንጄጎ ሎሚ መዓልቲ ንሕትመት ኣብ ዘብቃዓቶ ገጻታ ማን ዩናይትድ ብጉዳይ ብሩኖ ፈርናንዴዝ ምስ ክለብ ስፖርቲንግ ሊዝበን ርክብ ጀሚራ ከምዘላ ኣፍሊጣም ኣብ መንጎ ዘን ክለባት ተጀሚሩ ዘሎ ዘረባ ኣብ ናይ መጀመርያ ደረጃኡ ዝርከብ ዘሎ ኮይኑ እዛ ናይ ፕሪሚየር ሊግ ጋንታ እተሓቶ መጠን ገንዘብ 59 ሚልዮን ፓውንድ ንመስርሕ ምስጋር ፈርናንዴዝ ዓንቃፊ ክኾን ከም ዝኽእል ግምታት ኣሎም ብዝኾነ ዩናይትድ ንመሳርዕ መጥቃዕታ ከተደንፍዕ ተቋምት ኣብ ዘላትሉ እዋን ኣብ ቀረባ መዓልቲ ብወግዓዊ ጥለብ ንምውናኑ ኣብ ዋግኡ ክትከራኸር ምዃና ይሕበር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ማንቸስተር ዩናይትድ ንኮኸብ ተጻዋታይ ናፖሊ ፋቢያን ሩይዝ ናይ ምፍራም ውድድር ተጸምቢራቶላ ሩይዝ ኣብዚ ወቅቲ ኣብ ሴሪያ ኢጣልያ ድሕሪ ዘርኣዮ ጽኑዕ ብቕዓት ብዓርሞሽሽ ስጳኛውያን ባርሴሎናን ሪያል ማድሪድን ይዝህደን ዘሎም እንተኾነ ኦሌ ጉናር ሶልሻየር ነዚ ወዲ 23 ዓመት ኣካፋሊ ናብ ኦልድ ትራፎርድ ከምጽኦ ድሌት ገይሩሎም ናፖሊ ብ80 ሚልዮን ፓውንድ ክትሸጦ ትውጥን ስለዘላ ግን ብሰንኪ እዚ ክብሪ ዋጋ ዝትመኖ ዘሎ መስርሕ ፋቢያን ሩይዝ ዝመጽእ ክረምቲ ክኸውን ተኽእሎ ከም ዘሎ ካልሽዮ ናፖሊ 24 ተፍለጥ ባርሴሎና ትማሊ በአትሌቲኮ ማድሪድ ድሕሪ ዝወረዳ ስዕረት ሱፐር ኮፓ ንኣሰልጣንያ ኤርኔስቶ ቫልቬርደ ከም ዘይተባረሮ ወሲናላ እዚ ውሳኔ ዝኾነሉ ዘሎ በዚ ናይ ኮፓ ጾታ እዩ ፕሬዝዳንት ጋንታ ጆሴፍ ማሪያ ባርቶሙ ትማሊ ብብቕዓት ጾታ ጋንቱ ከም ተሓጎሰይ ተገሊጾም ዛ ኣብ ካልኣይ እብረት ጾታ ድሕሪ ትርኢት BAR ማለት ባር ቪድዮ ኣሲስታንት ሬፈሪ ክልተ ሾቶታት ዝተኸልከለት ሻምፒዮን ስጳኛ ዝኾነት ጋንታ ነቲ ጾታ ኣብሊላቶ እያ ካብ ሊዮኔል ሜሲን አንቷን ግሪዝማን ብዝረኸበተን ሾቶታት ከዓ ክዛዘም 10 ደቂቃ ክሳብ ትሰርፎ 2-1 ትመርሕ ነይራ እያ ይኹን እምበር መወዳእቱስ እቲ ዓወት ናይ ኣትሌቲኮ ኮይኑ አልቫሮ ሞራታ ከመዓራርያን ከሎ አንገል ኾራ መዕወቲት ብምቁጻሩ ንባርሴሎና ብምርታዕ ናብ ናይ ሰንበት ግጥም ፍጻሜ አንጻር ሪያል ማድሪድ ሓሊፋላም ባርሳ እዚ ናይ መወዳእታ ደቂቕ ውድቀት የጋጥማ ዳንበር በቲ ዘርአያቶ ጾታ ቦርድ እታ ጋንታ ንባልቤርደ ምስጓግ ኣገዳሲ ከም ዘይኮነ ኣሚኖም ኣለዉ እምበር ንዓመተ 2020 ብድኹም ኣጀማምራ ፈሊማቶ ዘላ ባርሳ ኣብ ቀጻሊ ከም መተካታ ባርቤር ዝኾና ኑሪ ተጻዋታይ ነበር ዣቪ ሄርናንዴዝ ሓሲባ ከም ዘላ ገለገለ ምንጭታት ይጠቕሳም ዳይሬክተር ስፖርታዊ ጉዳያት እታ ክለብ ኤሪክ አቢዳልን ሲኢኦ ማለት ጠቕላሊ ማናጀር ናይታ ጋንታ ኦስካር ግራውንድ ነቲ ኣብዚ እዋን ንክለብ አልሰዓድ ኣብ ስልጣን ዝርከብ ኮኸብ ኣካፋልዮም ነበር ሎሚ ኣብ ቀጠር ከም ዝረኸቦ እተን ምንጭታት ወሲኸን ጽብጽባም እዚ እኳ እንተኾነ ወግዓዊ ዕላማ መገሻ ሰብ መዚ ባርሴሎና ነቲ ኣብ ዱሓ ክንክን ዝገብር ዘሎ ዑስማን ደምበለ ኩነታቱ ንምርግጋጽ ነይሮም ንዑ ተጠቂሞም ድማ ንዛቪ ሄርናንዴዝ ረኺቦሞ መንበረ ምስልጣን ቫልቬርደ ኣብ ትሕቲ ክብ ዝበለ ስጋት እናኣተወ ይመጽእ ምህላው ድማ እዚ ዝበሃል ዘሎም ማርኮ አሎንሶ ንቼልሲ ከሓድጋ ናጻ ከም ዘሎ ይሕበር ኣሎ መሰረት ሓበሬታ ዘ ቴሌግራም ፍራንክ ላምፓርድ ዝተጻወታይ ኣብ ስታንፎርድ ብሪጅ ንዘሎ ጠለባት ሓሊፍዎ ከም ዘሎ ይዝገልጽ ወዲ 29 ዓመት አሎንሶ ኣብ ዝዓመተ ውድድር ኣብ ፕሪሚየር ሊግ 8 ግዜ ጥራዩ ክስለፍ ተራዩ እዚ ዝኾነሉ ኢጣልያዊ ኤመርሰን ፓልሜሪ ኣብ መስመር ጸጋማይ ምክልኻል ሰማያውን ልዕሊኡ ተመራጺ ኮይኑ ብምቕራብ እዩ بعلم تشيلسي زنبره أنتوني كونتي اتسلطن زلا كلب انتر ميلان امونغوتن نزتخلخلاي كفرما تقداسنت احديرن زلوا كلبات اتيا كم زلا يغلص أسلطاني مانشستر سيتي بيب غوارديولا نصاي ليروي سان كاب ايدو وصا مخان ابريهم غوارديولا كم زكبل زارب زلو باير مونيخ نزناي كنف تጻዋታይ ናብ ኣከኸይት ትገብሮ ዘላ ድፊት ትቕጽሎ ስለዘላዮም ጀርመናዊ ሳነ ምስ ማንቸስተር ሲቲ ዝኣቶ ውዕል ንኸብከ 18 ኣዋርሕ ጥራይ ዝተርፎም ካብ ዝሓለፈ ክረምቲ ጀሚሩ ድማ ኣብ ዝርዝር ኣስማቶም ብባየር ሙኒኽ ዝድለዩ ተጻዋቲ ሰፊሩ ይርከብ ኣርሞሽሽ ቡንደስሊጋ ዝኾነት ሙኒኽ ንናይ ዝቕጽል እዋን ምስጋር ክውን ንምግባር ንሳነ ክሳብ መወዳእታ ዝዓመት ስፖርት ክትጽበዮ ምዃና ተመልክትም በዚ ከይኮነ ኣይተርፍን ድማ ጓርዲዮላ ነዝን ናይ ብርኪ መጉዳእቱ ኣብ ምሕዋይ ዝርከብ ጀርመናዊ ተጻዋታዩ ኣብ ስታድዮም ኢትሓድ ንኽጸንሕ ክሓባብሎ ኢሉ ዝገብሮ ዋላ ሓደ ነገር ከም ዘየለ የብርህ ጓርዲዮላ ሎሚ ኣብ ዘካየዶ ጋዜጣዊ መግለጺ ንጉዳይ ሊሮይ ሳነ ብዝምልከት ንሊሮይ ወኪሉን እዛ ክለብን ሕቶዩ ኣብዚ ኣነ እቱ ኣይኮንኩን ክብል ገሊጹም ኣብዚ ናይ ጥሪ መስኮት ምስግጋር ንቶማስ ሌማር ንምፍራም ሰለስተ ለንደናውያን ክለባት ኣብ ቃልሲ ይርከባ ኣለዋ አርሰናል ታካብ ነው ይዋን ጀሚራን እዚ ፈረንሳው ተጻዋታይ አይና ዘወደቀትሉ ክለብ ክትከውን ከላ ናይ ሰሜን ለንደን መቀናቀንታ ክለብ ቶተንሃም ሆትስፐርሱን ነዚ ንአትሌቲኮ ማድሪድ ብልቃሕ ክገድፋ ዝኽእል ሌማር ንምፍራም ድሉትላም
ይኹን እምበር ኣብዚ ሕጂ እዋን ቸልሲ እንተላይ ነዚ ኣጥቃዓይ ሞናኮ ነበር ክትዕድጎ ትውጥን በምህላዋ ነዚ ናይ ምፍራም መስርሕ ተጸንቢራቶላ ክለብ ቶተንሃም ንኣጥቃዓይ ፓሪስ ሴን ጀርማን ኤዲሰን ካቫኒ ተቐላጢፋ ከተፈርሞ ከም ዘለዋ ናይ ቅድም ተጻዋታያ ዝነበረ ዳረን ቨንት አጠንቂቁሎም مريح مسمر متكعتي تاغانتا انجليزو هاريكين بنچوات جيماوتي نسلس ورحي كاب تاغانتا زرح امس مخان دما اسلطاني سبورس جوزي مورينو ام مسمر متكعتو اغاطي موبزلو حسرت اماراتي عقلت صبتاوي كوين زلم نايون تصاوتاي موسى ديمبلن اتقاي نابولي اركاديز ميليكن بزا انجليزاويت كلوب كعدغو اب ግምት አትዮም ዘለው እዮም እንተኾነ ዳረን በንት ናብ ቻቫኒ ክጎዩ ከም ዘለዎም ተጠንቀው ዘሎም ኡራጋዊ ኤዲሰን ካቫኒ ምስ ፒኤስጂ ዘሎ ውዕል ኣምዝዛም ዝዓመት ስፖርት ዝብቅዕ ምስ ምዃኑ ካብ ቸልሲን ማንቸስተር ዩናይትድን ናይ ምስጋር ጠለብ ረኺቡ ከም ዘለውን ብተወሳኺ ዝፍለጥ እዮም ስፓኛዊት ኣትሌቲኮ ማድሪድ ነዚ ኣብ ዝወርሕዚ ምስ ካብ ፈረንሳዊ ወጻኢ ዝወዳደራ ክለባት ክዘራርብ ናጻ ምህላው ዝንገረሉ ወዲ 32 ዓመት ኣጥቃዓይ ፒኤስጂ ካቫኒ ማዕልቡ ክትገብር እትመስል ክለብ ኮይና ትጥቀስ ቨንት ግን ዋላኳ ካቫኒ ብዕድመ ይደፍእ እንተሎ ክሳብ ሕጂ ብዘርእዮ ዘሎ ናይ ምጥቃዕ ስራሕ ግን ቶተንሃም ኣብዛ ግዜ አቦታ ማእከላይ መጥቃዕቲ እትዝሓሸ አማራጺ ክኾና ከም ዝኽእል ንቶክ ስፖርት ገሊጹም ኣብ ካልእ ዜና ሓደ ካብ ውርያት ተጻዋቲ ኣርሰናል ማርቲን ኮን ሊቨርፑል ንዓመተ ውድድር ፕሪምየር ሊግ ብዘይተሰዓርነት ክትፍጽሙ ደገፉ ገሊጹም እዚ ናይ ቅድም ተኸላኸላይ ጋርንስ ኣባል ናይታ ብዓብዝና እትዝከር ኣብ ዓመተ 2003-2004 ኣብ ትሕቲ ኣርሰን ቬንገር ትስልጥን ዝነበረት ዘይትንብርከኽ ጋንታ ኣርሰናል ነይሩ ተጻዋቲ ሊቨርፑል ምናልባት ንፍጹምነት ፋሕተርተት ይብልለው ግን ከኣ ወትሩ ክመሓየሽ ይኽእል እዮም ጻዕርን ባህግን ይዝሓትት ክብል ማርቲን ኮን ንዴይሊ ሜል ገሊጾም ማርቲን ኮን ኣሰልጣኒ ቀያሕቲ ነፍስ ወከፍ ተጻዋታይ ዝበለጸ ክሰርሓሉ ንዝደሊ ሃዋህው ክፈጥር ከም ዘለዎ ምጥቃስ ኣርሰን ቬንገር ነዚ ፍጹምነት ዘይተሰዓርነት እዚ ምሳና ፈጺሞ እዩ ክሎብ ከኣ ኣብ መስርሓሉ ብምባል እቲ ጀርመናዊ ኣሰልጣኒ ጽቡቕ ኩዕሶ እግሪ ተጻዋቲ ሊቨርፑል ረኺቡ ከም ዘሎ ድማ ይዛረብ ነዚ ዘይተሰዓርነት ኣርሰናል ምድጋም ቀሊል ከም ዘይኮነ ብምግንዛብ ድማ ከም ሓደ ኣባል ናይታ ዘይትንብርከኽ ናይ ቅድሚ 16 ዓመት ጋንታ ጋነርስ ነበር መጠን ሊቨርፑል ኣብዚ ዓመተ ውድድር እዚ ክሳብ መወዳእታ ከይተሰዓረት ከም ትጸኒሕ ዝሓስብ ይብልካውን ኮታ ሙሉእ ንዑ ብዓወቶም ንምውፃእ ቀያሕቲ ሙሉእ ዓቕሚ ከም ዘለዎም ደገፉ ይብሎም ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ማት ምስ ንዕዘብ ድማ ኣቐዲመን ክለባት ክሪስታል ፓላስ ኣንጻር ኣርሰናልን ፀወተን ክሰላሰላም ዘን ክልተ ክለባት ኣብ ታሽዓይን 10 ተርታ ተቐሚጠን ምህላውን ሰሌዳ ፕሪምየር ሊግ የነጽር ክሪስታል ፓላስ ኣብ ድሕሮ 3 ግጥማት ኣንጻር ኣርሰናል ስዕረት ኣይቀመሰትን ዘላም ኣብ ክልተ ማዕረግ ትፈላለን ከላ ኣብ ሓደ ድማ ዓወት ኣመዝጊባ ትርከብ ብዘይካዚ ኣርሰናል ኣብ ዝሓለፈ 14 ናብ ሜዳ ክሪስታል ፓላስ ተጓዒዛ ዘካየደቶ ፀወታ ኣብ ሓደ ጥራያ በዛ ክለብ ተረቲዓ ዘላም ኣብ ቀዳማይ እብረ ኣብ ዝተረኸባል እዋን 4 ሽቶታት ከም ተራዩን ክልተ ብክልተ ከም ዝተፈላለያን ናይ ትማሊ ተዘክሮ እዩ ኣብዚ ፀወታ ክሪስታል ፓላስ ብርክት ዝበሉ ተጻወታ ብማህረምታ ክትከስሮም እያ ቫን ኣልሆት ክሪስቲያን ቬንቴኬ ኣንድረስ ታውንሰን ጀፈሪ ሹሉፕ ጆኤል ዋርድ ገለ ካብቶም ብማህረምቲ ክበኽሩ ዝኽእሉ ተጻወቲ ክኾኑ ከለዉ ቆብ ኣካፋሊ ፓላስ ሉካ ሚሊጆቪች ድማ ብመቕጻዕቲ ክበኩር ብምዃኑ ንፓላስ ኣብ ማእከል ሜዳ ዓቢ ሃጓፍ ከም ዘጋጥማ ይግመት መዘና ኣርሰናል እንተጻወታ ካሉም ሻምበርስ ሄክቶን በለሪን ከምኡን ኬራን ቲርኒ ኣብ ዝግጥም ኣገልግሎት ዝሂቡ ተጻወቲ ክኾኑ ከለዉ ስፓኛዊ ዳኒ ሴባዮስ ግን ሙሉእ ሓዊው ንፀወታ ድልው ኣሎም ብፍራንክ ላምፓርድ ትዕለም ቸልሲ ኣብ ሜዳ ንበርንሌይ ክትገጥማ እዛ ኣብዚ ሕጂ እዋን ኣታውን ወፃን ብቕዓት ተንጸባርቕ ዘላ ክለብ ኣብዚ ናይ ጽባሕ ፀወታ ንኣሜሪካዊ ክሪስቲያን ፑሊሲች ብዘጋጠሙ ብጭባጥ ጅማት ጽባሕ ናይ ምስላፍ ተኽእሉ ትሕትዮም ኣብ ቀዳማይ እግሪ ንበርንሌይ 4-2 ዝረትዕ ቸልሲ ጽባሕ ንበርንሌይ ምስ ረትዓ ድሕሪ ዓመት 2010 ንፈልማ ግዜ ንበርንሌይ ኣብ ሓደ ዓመት 2 ሳዕ ክትስዕራ እያ ብዘይካዚ በርንሌይ ናብ ሜዳ ቸልሲ ኣብ ዘካየደቶ 11 ተኸታተልቲ ፀወታታት ኣብ ሓደ ጥራያ ክትዕወት ኪኢላ ኣብ 3 ማዕረ ኣብ ዝተረፈ 7 ድማ በዛ ለንደናዊት ክለብ ተዳይኻያ ኣብ 5 ተርታ ትርከብ ክለብ ማን ዩናይትድ ነታ ዳሕረዋይ ተርታ ሒዛ ዘላ ኖርዊች እንጊዳ ክትገጥም እያ እዛ ብኦሊግነር ሾልሻር እትዕለም ክለብ ኣብ ዝሓድሽ ዓመት ኣብ ዘካየደቶም 3 ፀወታታት ዓወት ከተመዝግብ ተጸጊማ ምህላዋ ይፍለጥ ብዘይካዚ እዛ ክለብ ኣብ ሜዳ ኦልድ ትራፎርድ ኣንጻር ኖርዊች ዘካየደቶ ፀወታ ኣብ ሓደ ተሳዒራ ኣብ ሓደ ድማ ማዕረ ተፈላለያ ኣብ 8 ድማ ምዕዋታ ይፍለጥ ብዘካናሪ ትብል ቅጽል ስም እትፍለጥ ኖርዊች ሎማ ኣብ 14 ፀወታ መሪሓ ከተበቅዕ ድሕረን ብዝተመዝገበ ኣሸቶታት ብዝኸሰረቶ ግን ነጥቢ ድሕሪ ክለብ ዌስትሃም ኣብ ካልኣይ ተርታ ትርከብ እዚ ፀወታ ብኣላይነት አንቶኒ ቴይለር ይኽምራሕ ብብሬንዳን ሮጀርስ ትዕለም ኣብ ካልኣይ ተርታ ትርከብ ሌስተር ሲቲ ነታ ኣብ ጽቡቕ ኣቃውማ ትርከብ ሳውዝሃምፕተን ክትዕድማ እያ
بعل بيتو بمحراسان أستاد كل تسومن كاب صوتات كلبو تألي زغني أتقعي ليستر سيتي جيمي باردي أبز صوتا كسل فيهم بزي كازي إذا كلب نبلوت أكفافاليا ويلفريد ديدي بمهرمتي أبز صوتا كسر بمخانا بوتو بفريات أكاديمي إتا كلب هامشا تشودري كشفن تتسبي تكبر أزن كلبات تيس عجزي كرخبان كلها ساوثهامبتون أب 33 بمعوة لعلوا إيد حسات ركب ليستر دمه أب 20 شعاتن صوتا كتعوتن كلا زترف 20 شدشن دمه معرة فلالين أب قدماي صوتا زن كلبات ليستر ساوثهامبتون تشعات تبارو كم زعنو تذكر كوينو تصمد تتصاوت ليستر أيوز بيريز كمون جيمي باردي هاتريك مسرح شدش شتات أمس جيبهم نيرميم بكارلو أنشيلوتي تعلم إيفرتون دمه نبرايتن هوفي أند ألبيون كتنقدايم مشد دمه مرحله بريمير ليج زلا ليفربول ناب ستاديوم توتنهام بمخان انصار بجوزي مورينو تعلم توتنهام كتقطم يم بجوزي مورينو تعلم توتنهام ابز حلفه 5 صوتات حنساب تراي معواتات زفلت كوينو ابز حلفه بساوثهامبتون اب تسعرت الصوتا دما نقلاصو مسمر متقعته هاريكين بمهرب تكسرو تجديدا يم بزي مخنيات دما سبيرس بزي قدامي اتقعه كتقطم كتقدد كلا انصار تشيلسي قيح كارد موسادو 3 صوتات تسقصا كورياوي سون مين هيونغن مقطعته زازيمو ناب صوتا كسلف مخانو نتا كلب بخفيل افويتا زهبيوم ناب ليفربول مسن ملكت دما اذا بجرمناوي جورجون كلب تعلم كلب دحري مس ما يونايتد اب اولد ترافورد مع حدا بحدا مفرلا دحريو اب زكايرتهم 10 تقلتنا ليغ صوتا ناي ميتاويت عوت مزغبا بقعت اتا اب انفيل زمدبرا كلب تمسكريوم ستاتستيكاوي حقታት زن كلبات مسن عزب دما توتنهام اب زحلفه 14 ግጥማት አንጻር ሊቨርፑል ኣብ ሓደ ጥራይ ምዕዋታ ኣብ ታሪኽ ዛ ክለብ ጸሊም ነጥብ እዩ ኣብ 9 ጸወታታት ቶተንሃም ሊቨርፑል ኢዳ ክትብን ከላ ኣብ 4 ድማ ማዕረ ተፈላሊና ኣለዋ ቶተንሃም ኣብ ዘን 4 ጸወታታት እንኳ ዓወታ ኣብ 2017 ሊቨርፑል ኣብ አንፊልድ 4-1 ዝረት ዓጣያ بزي كازي كلب ليفربول ابز حلفه شمون تدحروت ناب لندن تغعيزا ابز كايدتو صوتاتات سعرت كم زي مزغبتون استاتستيكس يحبر اب حموش شك تعوتن كلا اب 3 دما معرة فلاليام بزي كازي اذا بكلوب تعلم كلب ابز حلفه دحروت 29 صوتاتات اب حد تراي معرب مفللاي كاب كترخبهم زغبا 87 نتبي نتن 85 نتبي رخيباتن يام بزي كازي علامي توتنهام جوزي مورينو انصار كلوب كاب زكايرم 10 تقطمات اب كلته ترايو تعويت زلوم مورينو اب الكلوب 20 ميتاويت عود كمزغب بقيم هلاو دحري انصار رونالد كومان كالاي زوحده ناي معوات ميتاويت حيزو ملاو يفلطم تصوتاي ساديو مان اب زحلفت شعات بريمير ليج صوتاتات اب 11 شوتات كلبو ايدو كبركت كلهم شدش بعلو كمزغبن كلو حموشه دما نشوتو زخونا كو اساسو كشينو اقبليوم ኣብ ጾታ ሃሪኬን ዳኒሮስ ቬን ዴቪስ ታንጉይ ንዶምበለ ሙሳ ሲሴኮ ሂጎ ሎሪስ አገልግሎት ዘይቡ ተጻወት ኾኑን ከለው ቦገን ሊቨርፑል ድማ ፋቢያኖ ሎብረን ሚልነር ኬይታ ማቲብ ሻኪሪ አገልግሎት ዘይቡ ተጻወት እዮም تزعبي ጾታ بريمير ليج እዚ ሰሙን ዝኾነ ብኣላይነት ማርቲን ኣትኪንሰን ክካየድ ሞኸ ተኸታተልቲ ሲነማ ሰመረ ኣብ ዝዓብ ጾታ መን ትዕወት ትብሎም ክሎብ ዶ ይረትዕ ወላስ ሞሪኖ አሊሰን ቤከር ዶ ልዳቱ ከይድ ፍሬ ወፅእ ወላስ ጋዛኔካ ንሊቨርፑላውያን ሾቶም ምዝጋብ ይዕንቅጾም ማንዶ ይነግስ ወላስ ሶን ደገፍቲ ክለቡ ጸባይ ስቲም ሊቨርፑል ዶ ትዕወት ወላስ ቶተንሃም ዘሬድስ ፈላም ስዕረት ትቐምስ ግምትኩም ከም ትልሙድ ኣብ ኮሜንት ከተስፍሩ خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم انامسغنا نلوم معلتي ادالنا لكم زنبرنا سبورتاو تحسسات ابزازيمنا لنا ابقصالي بخالق حبريتات كساب مرخب نخولنا ببزلنايو سلام انتعنان